بلوچستان پکچرز کی شاندار پروڈکشن، پہلی بلوچی فلم حمل و ماہ گنج۔ من حمل آں، حمل ءِ جیئند آں، بلے حمل شمئے سرا پہ ظلم و زور سرداری نہ کنت۔ تانکہ گوریچ زندگ انت، تو سرداری ءِ پاگا نہ بندے۔ ہر کس کہ سرا مان تریت۔ حمل زندگ انت، حیات انت۔ تو ادا ہر چیز لوٹے بکن، کس تئی سرا مان نہ تریت۔ انور اقبال، انیتا گل، اے آر بلوچ، نور محمد لاشاری، شکیل لاسی، ساقی نادر شاہ عادل، محمود لاسی اور بہت سے فنکاروں کا جرمٹ۔ استاد ستار بلوچ، عزیز بلوچ اور ولی محمد بلوچ کی خوبصورت آوازوں میں سحر انگیز گانے۔ او دوست مزیرا بابا، من نشتہ بے قراراں۔ استاد فتح محمد۔